جی۔ رجیم چینج ءَ چہ اے نفرت منی خیال ءَ چہ اے وڑ ختم نہ بی۔ کوئی بھی رجیم بیت، منی خیال ءَ بلوچستان ءِ حوالہ چہ ہما پالیسی بی جو آنی ساری مردمانی بوتگا، چاہے شاہ بوتگا یا چاہے خمینی بوتگا، ہما پالیسی ءَ فالو کن منی خیال ءَ چہ۔ گڑا گراؤنڈ ءَ سر ما سوائے زاہدان ءَ کہ گندے، اودا اے مزاحمت ہستیں خلاف ءَ۔ باقی اوورآل مغربی بلوچستان ءَ آ وڑ گندگ نئیتے، آ وڑ کہ مئے مشرقی بلوچستان ءَ اسلام آباد ءِ خلاف ءَ ہستیں۔ ایشی سبب چی بوت کنت؟ سر، اے گوشت نہ کنے، اودا بالکل بھی نہ۔ ٹھیک ہے نا؟ انچیں اسکالر لکھاں کہ بچا ملٹی ایتھنک اسٹیٹ بنے، آئی تو مائنارٹی جب نندی، تو اسٹیٹ ہمیں لوٹے کہ آ وتی آئیڈینٹیٹی تو مائنارٹی نا ایبزارب بکن۔ ٹھیک ہے؟ تو ایرانی رائٹر کدی بلوچ را سیپریٹ ایتھنک گروپ نہ گوشتا، ماڈرن رائٹنگ ءِ توکا۔ جی۔ ایسا کہ اے پارٹ اینڈ پارسل آف ایران ہے۔ They are Iranian people، اور جو بلوچی لینگویج ہے، آ سیپریٹ لینگویج نہیں، آ فارسی ایک برانچ ہے۔ آیا سیپریٹ نہ کرتا بلوچ، آیا آئیڈینٹیٹی ایبزارب کرنے کی کوشش کرتا۔ لیکن چونکہ انگت تک یک بلوچ نام اودا زندگ ہے، مثال ہے، تو اشی مطلب ایشاں کہ ایشاں قربانی دیتا بلوچ بیگے واسطہ اودا۔ ٹھیک ہے؟ تو بعض رائٹر لکھا ملٹی ایتھنک اسٹیٹ تو اسٹیٹ لوٹی کہ مائنارٹی ایبزارب بیا، اگر مائنارٹی ایبزارب نہ بی گڑا آئرا یک مزنیں قیمت ادا کنگ کپی۔ تو آ مغربی بلوچستان ءِ مردماں اے قیمت ادا کرتا۔ ٹھیک ہے؟ تھرو سنی ازم آیاں وتی سیپریٹ آئیڈینٹیٹی را داشتا۔ قیمت ہمیش کہ مارجنلائزڈ آں، گورنر دگہ جاگہ چہ کیتے، پاسٹ ءِ توکا۔ جی۔ تو گندگ ءَ اختیار دگہ جاگہ نہ گون بیاں، اور جو اسٹیٹ مشینری توکا، بیوروکریسی توکا اردے مردم بیاں، گڑا ڈنے مردم بیاں، لوکل بلوچستان مردم نہ۔ تو کانفلکٹ بوتا اور آرا ای بوتا کہ ادے بلوچستان توکا اور اودے بلوچستان یک فرق ہستے۔ ای بلوچستان توکا ہمیش کہ بلوچستان جوڑ بوتا 1917۔ ٹھیک ہے، سیٹلر پروفیسر بوتگاں، پٹھان پروفیسر بوتگاں، لیکن بلوچ پروفیسر کم تعداد بوتگاں، بوتگاں۔ آیاں پدا بی ایس او وڑے تنظیماں اجازت داتا۔ اخبارات بوتگاں، بلوچ نیشنلسٹ اخبارات بوتگاں۔ جی۔